نور عقیدت یا رسول اللہ حبیب اللہ یا رسول اللہ ان سلامي روضة فيها النبي المحترم باد صبا قسمت سے تو پہنچے اگر عرض حرم کہنا سلام بندگی پیش نبی محترم ارتياحي حصبا يوما إلى أرض الحرام بلغ سلامي روضة فيها النبي المحترم ان کا ہے رخ ماہ مبین رخسار ہے ماہ تمام جن کی ہے ذات نور خدا دست عطا بحر کرم مذاتہ نور الہدی من وجهه شمس الضحى مذاتہ نور الہدی من وجهه شمس الضحى من خده بدر الدجى من كفه بحر الهمام من خده بدر الدجى من كفه بحر الهمام إن ارتياحي حصبا يوما إلى أرض الحرام بلغ سلامي روضة فيها النبي المحترم تلوار ہجر مصطفیٰ سے ہو گئے زخمی جگر مجدہ انہیں ہو بے بہا جو ہے نبی یہ محتشم اکبادنا مجروحة من سيف هجر المصطفى اکبادنا مجروحة من سيف هجر المصطفى طوبى لأهل بلدة فيها النبي المحتشم طوبى لأهل بلدة فيها النبي المحتشم إن ارتياحي حصبا يوما إلى أرض الحرام بلغ سلامي روضة فيها النبي المحترم یا
رحمت للعالمین دیجئے سہارا زین کو، وہ ظالموں کے ہاتھ میں محبوس ہے اور مستعم۔ یا رحمت للعالمین ادرک لی زین العابدین، یا رحمت للعالمین ادرک لی زین العابدین۔ محبوسی اید الظالمین فی الموکب والمزدحم،